شادی کر گھنوں، اتنے تک ایہو وقت گزریسوں۔ میں صحیح آہدی پئی ہاں نا؟ ہاں، توں صحیح آہدی پئی، پر۔ پر دا کیا مطلب اختر؟ ضروری تاں نہیں، آپاں ݙوہیں شادی کر کے کٹھے رہ سڳدے ہیں۔ پر اختر، اے ناجائز ڳالھ ہے۔ نہیں، اوں دور دے وچ جائز ناجائز کوئی شے کونی۔ پر اساں اس طرح کݙݨ تک رہ سڳدے ہیں؟ کیوں نہیں رہ سڳدے؟ نہیں، اے ڳالھ صحیح نہیں۔ تیکوں شادی کرݨی پوسی میݙے نال۔ کملی، شادی؟ میکوں ہݨ سمجھ آئی جو حیدر تیکوں کیوں چھوڑ ڳیا ہے۔ توں میکوں اے ݙس، شادی کریندا یا کوئی نہ؟ تیݙی ایہا ضد ہے، اگر توں ہیں ضد تے آ ہی ڳئی تاں اڄ توں بعد تیݙا رستہ علیحدہ، میݙا رستہ علیحدہ۔ اختر، میݙی ڳالھ تاں سݨ۔ اختر، رک تاں سہی۔ بابا، میکوں بکھ لڳی ہے، تھوڑی جئی روٹی میکوں ݙیسو؟ بابا سائیں، میکوں معاف کر ݙے۔ بابا سائیں، بابا سائیں، میکوں معاف کر ݙے۔ بابا سائیں، بابا سائیں، میکوں معاف کر ݙے۔ بابا سائیں، معاف کر ݙے بابا سائیں۔ میرے کول ٻہوں وݙی غلطی تھی ڳئی بابا سائیں۔ بابا سائیں، معاف کر ݙے بابا سائیں، پلیز بابا سائیں۔ میرا وݙا اعتبار ہے۔ میں اعتبار دا اعتبار نہیں۔ میں اعتبار دا اعتبار توں اعتبار۔ کیوں معاف کراں؟ بابا سائیں، تساں معاف نہ کریسو تے اللہ میکوں معاف نہ کریسی، بابا سائیں۔ اعتبار؟ تیکوں تاں پتہ ہے نا، میں کیݙے وݙے فیصلے کرݨ آمی، اڄ میں فقیر بݨ ڳیا اعتبار۔ کیا اعتبار؟ تیں میری پوری کائنات رول ݙتی ہے۔ تیری ماں چلی ڳئی ہے، میرا گھر سارا تباہ تھی ڳیا اعتبار۔ توں معافی دے لائق کائنی، توں معافی دے لائق کائنی۔ میرا کیݙا وݙا ناں ہے پنچایت اچ اعتبار۔ تیں سارا میرا ناں مٹی اچ ملا ݙتے۔ میں تیکوں معاف نہیں کر سڳدا، تیکوں معاف نہیں کر سڳدا اعتبار۔ بابا سائیں، بابا۔ سردار، سردار، سردار۔ ادے اعتبار، ادے۔ بابا، میرے کول نہ آویں تاں۔ میں تہاݙی بھیݨ نہ رہی، میں اعتبار کوئی نہ۔ توں میں تیرے قاتل ہے۔ ادے۔ ادے۔